اقرأ أخيا ورتل القرآن، اصبح بصوتك اسمع الأكوان، اقرأ كلام الله. طبعا هو جرس دونس نالان شيرنس، هو جرس دونس نالان شيرنس، غر كامي كرنس قربان لك تُرُن كردار مبارك يقولون غير كنس كيوتوس رسول الله پدمن يل سري وي آرام اس تراون پت كيو اس كار كيا رات كيوت وت نس تهجد پر نس مگر آوي دپن واري هاي يا رات كيوت تهجد سندر اس پر دپن جبين مبارك اس تراون سري مبارك ترويت سجد ري سب جد ربس کرن لار پار عرش كاغو پنن امتی ان ہن غم چھو ادنا ون جناب محمد رسول اللہ ربال چھ سوئی امت غمن تہ ہم وجمس پریشانی وجمس آل چھ چانی تم امت جنا ویر غمس پروردگار عالمین کراز غم تہ ہم اسنی دور آمین یار رات کی تو وت نس تہجد پر نس منگ منگ کر نس قربان لگ دپت امس زن کیا دپتس دپت ہے ہے یہ چھ مردس برابر ہے زنگ گئی بون تھاو ویل کردار دپت حقوق دموس کیا دتس چکر تم سن جسم ننگ چتر تمس پردیوس سن یوس لال جواہر سدب لال جواہرس اگر لگن خراش لگنس چھ یہ مارکیٹس اندر ژے دپ تم سن عزت مگر اسلام کیا دیت دپن سن لباس لکم وانتم لباس لہن مردو یہ تہند رازدار تھی ام سند رازدار یہ تہند عزت یہ مردن ہند عزت تو مردن ہند عزت زوئی قرار دیوان اسلام یہ تہند وقار تھی ام سند وقار یہ تہند سکون تو چین تھی ام سند سکون تو چین قرار دیتمت پروردگارن تو محمد رسول اللہ کتس گھس کتس گھس سانن کور یا کائنات کور یا بن نبی رحمت فرمو صلی اللہ فرمو یم ابو داؤد کے حوالہ یمس ترے کور یا زور یا یمس ترے بن یا زن واریہن چھ آسان مول گزرے مت یم بوئے پنن بین قدمن وشت وشت تربیت کرت تمن چھ بشارت دسمت رسول رحمت صلی اللہ علیہ یت ہفتس آتوار دو ان شاء اللہ یت مسجد اندر خطبہ نکاح یمس کور مول واریہ برو گزرومت بوئے چھ پیارن کور ہندس نکاحس اگر ربن یوس حالات دیگر گو سنس علاقس وہ گو اگر تم پت ربن یوس باس تم سات آتوار دو پیشنس انشاء اللہ تعالی ظہر چ نماز پت اگر ناس تیل تس کھا سان علما اندر خطبہ اندر تمس یتیم کور پڑھو خطبہ نکاح انشاء اللہ تعالی فرمو گے زور یا تر کور یا تر بنی یمس زور یا زبن آسن پت دس ادب پت کورنس تربیت ام پت کورنس نکاح فلح الجنہ تمس جنت بشارت دون جناب محمد رسول اللہ عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ فرماو یہ اس ابو سعید الخدری کراوی عباس رضی اللہ بن عبد المطلب فرماؤن عبداللہ بن عباس فرماؤن رضی اللہ تعالیٰ فرماؤن اگر کان سائلہ ونی اگر از کن اس اقیاش تم استدی ہے یہ جواب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن یل تو کوریا بن بنیت ام پت درائک
سارے نکات بنے خانداری رب العالمین او خاندار سواشرهم بالمعروف خاندارو لکھن سکول آئی نہ نوکر اچھا سمجھمت آئے ہے نسا یعنی اور یہ اور مجھے لٹ ووت وقت ووت اس کرو اختتام برہ کن پکن مجھے لٹ وو یہ سا امس خاندارس ہے چھیا قبول نکاح خطر ہن قبول مجھے قبول کت پہ قبول مطلب چھ قبول کرن ازک پہ ام سن نان نقف ام سن زندگی ہند اخراجات ام سن چون چون لاگن وتن بہن یہ امس چون چون آج تک پہ امس مولس پالن بوس پالن ازک پہ مالس تو بوئے ذمہ واری وائ ازک پہ ذمہ واری دن حل قبول کر اسلام دپن نہ کر شروعات ون سا کیا کر شروعات دسا مہر گھر وات دپک ہے ولا سہلی نہ دل بنا ازک پہ کر شروع یہ گو مہر سے شروع بہ نمن پن خاندارن امہ پتہ امس ضروریات زندگی تمن ہند نق وال اقرار چھس بہ کر یہ کیا دپن انم قبول کورت دپن دپن آوا اندر دپن کیا حض کرم قبول انس گاڑی انس فریج انس تماش انس تیا ہائے کیا گوئے اچھ پاران نظ فریج ہت ٹی وی تھی نہ گاڑ تک ول ہتھا کرو صبر گبریا ویل نکاح کرو پتہ انی تم عام کتھا یہ اسلام دون اجازت اسلام واشروہن بالمعروف نکاح خطر تیار گسن وال ویل نکاح کرک چچی خاندارنی سی معروف حکم کرن قرآن مجید اور سوت بندر سورہ نساء فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا اللہ اکبر دبن چس قرآن اس میں غلطی ہوگی کسی جگہ کوئی کام اس کا وہ ہوگا جو آپ کو ناپسند ہو یہ اللہ بیان کر رہا ہے فرمان چس فَإِن كَرِهْتُمُوهُنَّ اگر امس اندر کا کمزوری لب پت کھری چی کا چیز مگر بوز روب چھ دپن فاسان تکرہو شین اس یہ چیز امس کمزوری لب صبر کر ات پہ ویجعل اللہ فیہ خیرا کثیرا اور امید تھا امس ات کمزوری پہ کئی ز خیر کثیر عطا پروردگار آئی مز گشت سمجھن مطلب گو یل روب ونی تیل گو امس آس کمزوری امس آس کمزور رب چھ دپن یتھے ژ سہ کمزوری امس لبک ژ کرزِ صبر ژٕ سنجس نہ چپا ژٕ دپزس نہ شکس گھر پیٹھ چھکھ آمت ژٕ دپزس نہ مٲلۍ ماجہِ چھُکھ نہٕ کہینۍ ہیچھنومُت فقیر گھر پیٹھ چھکھ آمٕژ نہ ژےٚ چھُے رب دپن ژٕ کر صبر و یجعل اللہ فی خیر کثیرا اگر ژٕ صبر کرکھ امید تھاو خیر کثیر کری امی منٛز عطا ذاتِ ذوالجلال حضرت اوے فرمو رسول رحمت خیرکم خیرکم لأہلی پنن گرکن سیت کریو رود سلوک وانا خیرکم لأہلی ساری خود رچر کرن وول چھ پنن گرواجن سو جناب محمد رسول اللہ چگسی مندش چگسی مندش بوز یہ اسلام ہے آشا رضی اللہ وطھت وت آج نیرو ہجرے مبارک نیبر درائے مے کیا حض کرن فرمایوس آج کرو دوڑنس مقابل آج کرو مان مان وچھو کس زین اکن چھ دوڑن سردار عالم سرور عالم شافیا محشر ساکیا کوثر یم سند قدم مبارک چھ زمینس پہ رب چھ دپن لا اقسم بہذا البلد یمے قدم مبارک چھ تروڑن آشا چھ دپن آشا چون چھ حقوق ملاز گندنائی محمد رسول اللہ بل دوڑ کرو آشا اس لکڑ یہ دروڑے پھرتیل پائی ہوت واتی دسن کرک میں حضون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے گو واریا ٹائم آشا تم دو زیون آز کرو بے دوڑ کرک نیبر بے کر دوڑ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آج تھی زورے پہم دروڑ بہادر پیغمبر جناب رسول رحم دور وات فرمیس آشا آج زونی بور گئی برابر آج زونی رسول رحم صلی اللہ علیہ وسلم.